ትግራይ ሒዝላቶ ደረጃን ትበርሒነትና ዝሓስቦ ዘሎ ደረጃ ኣይጣዓምን ትግራይ ወዲቕ ኣላ وحال حدا شعكو وأنا مراحي بمخاني ناتي ودكتي نتقراي ودي أوائل كاكو أجري تقبر لك تقبل كتير لك وزي أجري تقبل كها كم سلطان ملك أونكو بقعتي بعد برحنا تيسو يلن حزون أنا إيز أصل يلن النار كانت أصل تمانكا تمالتي تمال بقى خاودي برت مال بقى خاودي حزون صباح عندنا بقى تود انتهي مالتي زي كو تخكل يكون سلازي سلطانون زود لنا سبعتنا بقى ايدوسيو نسخه صنح ندلينا زبل سب سلو زل الكاس ترانسفورميشنال تشينج قدر يوم زلو ترانسفورميشنال تشينج قاع كاب تحساسبانا كاب ودادبانا كاب سرحنا كاب مرحنتنا جمري كون زلو مسكونات كع أدابت جبر فليكسيبل زخانة قاعدة إلى نحط سلنا نحنا استفل نحنا بنفلتو نحنا بنأمنوا اللي طرحنا هنكد إلا كنا أب عالم إننا نبذلنا مستعلمونا تأسسرنا نتجراونا لوطنا نتوب شجراتنا فتحنا كنكيد زجبر لوطنا نبذلنا سلوزي قدني ترانسفورميشنال تشينج كاب ترانسفورميشنال تشينج وصعي كرفوت أنت حاسيبنا بزخفة من قد ماتيو تقرأ الحجنا يتفق متفاعز بهالنجار كم زلوا كن حسب لنا عدو زي ابن هازم متراز بهالنجارو كله غمز غير كن حسب لنا 10 عامات 3 عامات كو حلف نتيجنا هذا شيء بقى أي كأل كان تتوهي ليش كأل كان تمالي شجر زفت أرد حساس بعنا كايدا حزون بوق أسئلة شجر فتح أي كألن تبيله فكو بس أجزاء يجمعوا ويمن قست قرايور ولا تبيله بس أجزاء يجمعوا قلت إيش شو ممكن يجمعوا ثلاثان قالن محل توسد جمع تخيروا جمع كوي تفلين قلت إيش إن شو ممكن يصير جمع قلت إيش إن حسيت حدا نون دجنا تدقيمه قلت إيش إن حسيت حدا تدقيمه قلت إيش إن حسيت حمشتن حسيت شجتن تدقيمه زي لذي بقى حشوي إن نتصور زلنا تتحسسوا أنت برا حتى قيداني وشجر سفت زلوا سلازي توتال تشينجينج مزلو حزي ناي ولك اسم مفقارن مصلانا يكون انت غداي تشغر نيز تግራይና حدغا ነው ወሰዱ ካብ ውሽጣው ሽግርናን ካብ ናይ ደግ حدغا ሽግርና ነዝ ትግራይ ኣብዚ ኣብዚ ሓላል ምስተብ ትግራይ ዘሎ ፀገም ብትክክል ተስማዕማዕ ኮይኑ ዝረኸብ ላይ ስርዓታዊ ብልሹና ወይ ሲስተም ኮራፕሽን እዩ ምክንያቱም ስርዓታዊ ብልሹና በቃ ዋይድ ስፕሪድ ገሪ ኣብ ትግራይ ሙሉ ተስፋፊ ኣብ ኩሉ ትካላት እዩ أمرت أتيو أم منجستاو سيرفيس أتيو أب نايل مع تقالات أتيو أفتح تقالات أتيو أو نايل سطات تقالات أتيو أو كل أتيو نستقراي طعم زي ما سنة زول الحمام زي تاخوين يتمر إننا تنزي شجر زي كفوت زي كأله هو واقع زي كأله إلا هنو قصلا نوعلو أبزي إنفولفرس لزبوناي نوعلو أبزي إنفولفرس لزبوناي نوعلو أبزي إنفولفر كوين مالات بوزح قلت سري الله ويبوزح حفت أكي والله مالت يكون قد يكون يريسو تزلوا بوزيشن كم من بيرين تحرز وسير ومتمشي هو بس هو زلوا أقدم ناي تمالن بقول متمالن أقدم يزول منات يبلين كم نوع زين ناتدربن زمس أقدم يلا يا زعمن نوزي كما بقص زت قملو مغنياتاتنا اللوني بعلو دحري ودك الدرقس مسع عدل تقراين تقارن تايك خون زول نصر رود ماب نيرنا دو زول حتون يلقلي بخالي قاز نايهز تقراي بهرا وربحة بخما إنا خنحلو زلنا حزي يخون قدميت كقات موزغول حدقاتات تايم نتو كقات موزغول حدقاتات كما إنا نمكتم زول رود ماب بزي مهلاونا أب كيدي بزحات نجارات نتدرموا مسيوم يوم نسألتنا بوتادرا وحيل ناس إيرنا ينبر كابتو تادرا وحيل زول عامهم بزحتو عليشنا ناس إيرنا يوم ينازل من تيابلين أزون سام بيرو تجراي سني لهم كسام عند خيلهم كسام عند خيلهم قفت زحالة في كنا كل تعمت قعقلت وزيهم ضحك سخني له
تاينا نقبر لنا إلهم حساب تجميرهم أما قالوا خوفيلو أما قالوا خوفيلو كم حرام ريتي جيلو فيديونا لقاقه شير زقبر أتاجيقنا زبل أما قالوا خوفيلو له إزيا أديس أبا خوفيلو أديس أبا زازر بازي أديس أبا خوفيلو أديس أبا تزقمت نير السبزي نايفانو فيديوتات شير غيرو أديس أبا حنت ليتري حدر نايشاني دو أولادو وبو زلوغو ناي أورومنس أنا تور فيديو وي أكتيفيست تزاربو نو بروموت ناغوره نو جغنا ناوله شير غيرو ويناتو فيديو لطيفو أديس أبا كأمطو داخل أبيي أي أمطن نسمع ملسو نسمعي أب تግራይ ግን አሉ أب تግራይ ኮፊልካ ጅግንነት ياب تግራይ ወይድ ባዕለ ይወርድን ብፍላይ ሚስጥር ትግራይ ዘውፁ ሚስጥር ሰራዊቶም ዘውፁ ሰባት ንሕና أب تግራይ እንዳሃለው ነግሮም ነርና ሰማዕና ኢና አምነት ክነግረኩም ናምነት ጣዓመ ዝበሃል ቆልዓ ጣዓመ ማለት ሰብ ጠጠው ኢሉ እውን ይዝሓስብ ጌታቸው ንኽወድቕ ካብ ዝገበርዎ ሰባት ሓደ ጣዓመ ከም ጣዓመ ዝነበሩ ሰባት ሓቂፉ ምክያድ እዩ كم زخمانا خنو أصوات لنا نتجاجل لخا خنو لنا كم صلاقي ننتعامل كم فتوتي كم دقفتو كم ناتو أكتيفيست كم ناتو ملحس كم ناتو مسوسو تعشم دقفتي غيرو ناوسد أي خيدو زحزنا ننسوي نما يتقام نتقراي غمي غير قاعد يساوي أب نايتقراي ميدات أب نايتبع ميدات عندها فتادي قلتها ميدات نهاله هسوا عم نوركو إن أبراهام بلا إن زاديك مستر تقراي من قداي يولم سلام يولم بفلايد ما أبراهام أبالونا ينورا مسحو حاتو وركوا ينورا مستر قوة ملو يواصلني له خيدو داسيت تخبر له أفلا لنا سماين مدرنيو بقى جن جلسيو أجتهاتشو نوينيو أجتهاتشو ناي إنكع ينالو دينانو لو 100 كيلو دينانو بلو عدنا خندي خمسة جير كخمسة لكع مسترات تقرأ جن أو يجوز حيز خالد سبيه أبقى على عالم تزخون خمدي يفكروا النير أبقى على عالم تزخون خالي يسوقهم تأزوستو أي فقدون لا يبحق أي فقدون أبتقرأ راح تفقدوا أبتقرأ يسوي كان نايتقرأ كله لا وصل نخوم زي حاجات لازم ولا ما أتى نجيتها خنا زحلي جيتها بقى أنا أبتقرأ خم تسوي غزرة بحصير قامك أنا من خالي يسمعنا تنفوت جيتها أبتقرأ خم تمسوقاتنا نوزرة حزن هي جيتها بترف جزء أبتقرأ نزعته غير أنا وزرة بترقف بقى كموتي وصيني هم بقى يقرأوا لي من خم دحر هذي أي توقاسني يلو درجة شلل اللي زغده غير على فيلز جورا بس إذا حزن بزح سوي يهولن زقالس دو يهولو خنقالس فرقات دانيال كره تقالسنا عندنا زادك تقالسنا عندنا نبرهم تقالسنا عندنا تاخون كاتغراوي خون كشعب يالنا ملكا وحز زربا مصيخا تاع مالتي بمحرنيا زي تزارو لنا كل قالس لنا بترنيا طرح نتا تزارب بترنيا تزارو خالي بمحرنيا تغبروا خالي دمتاي تغبروا نالنا كل قوم نوصم لنا نقالس مل تقالسنا يا بعمنا لسنت وانا تقالسنا ጌታቸው ድማዝገደ ይቆው ብናይ ጌታቸው ክንከይድ ጌታቸው ዝተሃው ውሽጣው ሐላፍነት ትናይ ደግዩ ናይ ኢስት አፍሪካ ጉዳያት አማኻሪ ሚኒስትር ይዝብል ናይ ምብራቅ አፍሪካ ጉዳያት አማኻሪ ሚኒስትር ይዝብል ጉዳይ ጅቡቲ ጉዳይ ኬንያ ጉዳይ ሶማሊያ ግዛም ዛውን እዩ ኢን ፕሪንሲፕል ማለት በትዝን የስልጣን ምስራቅ አፍሪካ ማለት ሳተን የነን ኤርትራ ሱዳን ደቡብ ሱዳን ማለት እዩ ዋናው ግን ቲዲኤፍ መፍራስ እዩ استهوت أجندة نعم سبب زالت يعني شو ما يقفح بينهم ومسرق أفريقيا لهم ومبر سبب زالت TDF مفراسي يعتبر حوحات مدخام TDF مفراس باورو TDF مفراس حوحات تتدخل مدخام تتفاعلون مدفع أبزبل صراحة يو أوزي كو بالتقنا أورومو نشعبيان نويانن خطفية يلو بقلت كويس زارو زلا نشعبيان خنطفسي TDF ندهاو نايلوس مسجدها ردال تسمع معلو بزحات سندات كله خصام إتي ساي شح أولاد TDF مس بلتقنا خوينهم للشعب يعني خجوجوس جنرال طارقانن جيتها ردانس مس أبيس تسمع معهم أو أوان خوتي نتقدم على صلاحها نمدفع مستقال أي صلاحها على أنس فتيركا صراحة وجينكا لا بزغد صلنا يقالس مدرخ مسجار دي زحيش ويس يدكات أمريكا نخلهم صلاتها عينهم مراي
ሓደ እዚ ክትሓዝ ዘለዎ ማለት እዩ ተኸላኣይ ድማ ፖለቲካ ኣብ ታሪክ ኣይነበረን ኣባላት ብርጌድ ንሓመዱ እቶም ምስ ኣብይ ዝተራኸቡ ሰባት ኣኪቦም ገምጊሞም ተተፅሪዎም ፅቡቅ እዩ ተኽኢሎም ክሳብ ፀሪዩ ካብቲ ማሕበር ተተግልልዎም ገምጊሞም ማለት እዩ ፅቡቅ ተኮይኑ ተተመሊሶም ከዓ ናብ ቀልቦም ተመሊሶም ኣብ ብሄራዊ ረብሓ ህዝቢ ኤርትራ ኣብ ሕውነት ህዝቢ ትግራይ እውን ተሰርሑ ፅቡቅ እዩ ምስ ብልፅግና ኦሮሞ ኮይንካ ንኢሳያስ ኣወጊድና ስልጣን ክንሕዚና ገለገለ ልብል ናይ ደበና ሕልሚ ግን ትክክል ኣይኮነን ትክክል ኣይመፅን ኣብዚ ተተረም ፅቡቅ እዩ መልእክተይ ንብርጌድ ንሓመዱ እዩ ኣፍቶም ዋና ብሄራዊ ረብሓ ህዝቢ ኤርትራ ተዘይደራደሩ ቶም ቀያሕቲ መስመራት ተዘይሰግሩ ብዝኾነ ይኹን ተኣምር ኣብይ ኣሕመድስ ኣይኮነን ዶ ልውፊ እንድሰልጠነን ንጀነራል ሰዓነ ንኣምባቸው መኮነን ንለማ መገርሳ ንገዱ አንዳርጋቸው ተኣማኒ ኣይኮነን ካልኣይ ድማ መሰረታዊ ናይ ህዝቢ ኤርትራ ብሄራዊ ረብሓ ዝበሃሉ ነገራት ክጥንቀቁ ክእሉ ኣሎ ኣብ መሰረታዊ ብሄራዊ ረብሓ ህዝቢ ኤርትራ እናተጣላዓኻ ዝስራሕ ፖለቲካ ሓደገኛ ይመዘዙ ጥንቃቄ የድሊ እዩ ኣብ ሉዓላውነት ህዝቢ ኤርትራ ተዘይጣልዑ ፅቡቅ እዩ ናይ ሻዕብያ ቃልሲ ዘመራስሕ ዝኾነ ይኹን ብርጌድ ንሓመዱ ዶ እዚ እንታይ ክትብልዮ ማሕበር የሕዋት ተጋእዝያ እንደገለማ ብስሩ ትክክል ኣይኮነ ሻዕብያ ድኽመታት ኣለዎ ድኽመታቱ ቀሪፍካ ጥንካረታቱ ከመይ ንርብሐሉ እስኸ ናይ ሕወሓት ድኽመታት ኣለዎ ናይ ሕወሓት ጥንካረኸ እንታይ ይመስል ተጋዳላይ ሕወሓት ማለት እዩ እዚኦም ኩሎም ኣርኒብካ ናብ ሓደ ምፅኢኻ ናይ ህዝብታት ትግራይን ኤርትራን መጻኢ ዕድል ክርብሐሉ ብዘኽእል ቃልሲ ከመይ ጌርና ራን ንገብሮ ተኾይኑ this is welcome ተዘይኮኑ ሻዕብያ ሸይጣን እዩ ናበልካ ምኻድ ሻዕብያ ሓራዲ ሰብ ይገለ ምባል እዚ ፅቡቅ ኣይኮነን መፅኦም ድማ ማለት እዩ ባይ ዘ ወይ ወፊ ብጣዕሚ ተጋጊ ኣደናጊሩ ሰባት ሰልጠነ ምስ ዶክተር ደብረፅዮን ተራኺቡ ነዊሕ ሰዓት ዘቲ ይፍለጥ ወፊ ምስ ጌታቸው ተራኺቡስ ምስ ዶክተር ደብረፅዮን ከይተራኸበ እናሃለወስ ብስሩ ከይተራኸቡን ምስ ዶክተር ደብረፅዮን ምስ ጌታቸው ተራኺበ ፎቶ ተላዒለ ምስ ደብረፅዮን ግን ተራኺበ ፎቶ የተላዓልኩን ደብረፅዮን ፎቶ خلي نيلو زارف سبي وفي تأمان يكونه سو خمس عينة ناي شربة حواح ناي شنكر وعيت ناي شنكر وع بوليتيكا نهزوير تراونا يمتنن نعنا نتجارونا يمتنن تخكل يكونه مستي ناي تجراي جونوسايدر زخنا حيلي استسلف برجيد نحمدو أيكونن دون إيرترا نتجراي وني قديه بصبقونا ينوري بمملات أي توسعهم زوجوا بسلكي تداوي لهم خلت سوات عبيت سوات زخورهم سوات كم يجروا فلازم تودون أسيرهم كم يجروا يملت أنا ما including physical elimination كم زحسوا بجلس قانقوا أي نقرأ كله إذا بناتي تاريخ كم president مقدفه كم تجراي سرعة حقن زفلتو زولهم سوات زعما سب موجد حاسو يوم كندما زنور بحلي أو أورميا بجبرة تنيرها وي زخونة خلوتها تجبرة تنيرها تاهت كورو وتادرات اليوم توم بسلك الزرارو وتادرات اوكي هو تزعصر هو مالت افتكيلا زحلفو مالت كيلا زحلف مسرعين كدول مجمرين مجرشها ناي محاز ديليت كم زنبره انا زفلطو ነገር ይብለ አዲስ አበባ ንመገሻና ኸድኹ كيلا عصيوم بريزيدنت كعغቱ ጥራሕ ይመስለካ ኖሪ ብዝኾነ ይኹን መንገዲ ህዝቢ ትግራይ ኦቶሪቲ ብጣዕሚ ይኽበር እዩ ኣናርኪ ክፍጠር ድሌት ይብሉ ህዝቢ أمن قدي معقاتهم كي يأكل باترول من أو تحيز بهال نايكور أزازي باترول حزو فيدرال بوليس سلزي تو موسيو جيتاچو داتيو ناي
ኤርላይን ሴኩሪቲ ሓላፊ ደው ኢሉ በይኑ ድዩ ሰባት ሒዙ እዩ حزتهم تلاقتهم يملط الله زول لهم هناك أملط الله مالتي بمبزحتي تحدث حويس خاجن ناتفنش أعرف وجنايز كن جبرين أبو عيز جبريلهم وسينهم يوم صيف ناي أنا زهق وكل الناس مدرادر كوجيروا نجيره وكلنا ونا العلاء ناي مريت ناي جلا سرحكو مديو يعني سرحك سر أو دم بينتف بس تأذي نتف آل عليه تأذي لك هذا اللي هو استابليشمنت تناوي كسر حفت المخان ومن مدرات أنا جريول يفاتوا ده خالي قداي قلنا when it comes to uncharted territories ولو your side of the Atlantic unknown quantities بحاله الحكي unknown quantity زي في اللي تسمى مالتي unknown quantity تخوين خيم كاو كطفئنا وي خيو هتحزلو وي بستخاله متن مقصر زخله كاسو environment كتفطر لك ازول ነገር ከም ዘሎ ይዝርዳኒ ከም ወታደር leadership command ዝበሃል ግን already recognize ካብ ዝገብር ካብ ጉባኤ ጀሚሩ recognize ገይሩ ወዲዩ دحر أنا دقة نحكمنا وهوص روتين سرحتون أنا نا بوليتيكا سرحتنا هو واحد فوكسون قبل روتين سرحتي تحدث يسرح له وكلنا هوي وص وكلنا مستقبله بجلسة تايلوم خيرو أي جيتاچو دقة تخيرو نوح جزء سلس أنح سرح نسرحنا إلهم أنا زوكل هو كلنا نايمن سرحك سرحي on my behalf بر on my behalf مش دورت يعني درادر أوكل هو بقلسك زعمنا مالتي نتسراويت اي نجيتاچون نتي غوباي زغبره كم زين فلت إنا نغيرنا ينيرنا انا استغاغو هو از وسانه موسانا كوماندز بالو انا كوماند ريكوغنايز يغبر بعلو زاكو دم بصدقنا لنا بتدب مسرت كونسل زبالو كونسل كبي خلي كاوزاي لم ليت تحضروا دم فساسيا ابغى قدم تقلای منستر سوالي نغير قالو ناتي حدا ليت محدار دم زفاسس وخون له هي انتاي سو تلملو مالتي دم ناي مفساس تلملو بيروتات ختحدق ما هتمات ختمنطل سرق دو بيلوم يم سمين معراب زغبر سرقي فدرال منكس ولا لولا شخل تايغودو ورقي قرر ولا نبيراو بانك سرعته زلو منقد حزب تግራይ ይጥቀምን አይ ናይ ወርቅ ንግድ ደው ክብል ድሌት ይወሎ ምን because they are part of the night system حدا أو ستاي يهلو أو بوليتيكا يهلو أو زوج دايز أتوه ساعات بس هون إحنا منقص كوندليتي ولا كجهر السمع أنا بحدا بخالي منقد بجقنة وزرنا قم ساعات جقنة ما يحدقهم أو سرقة أتوه ساعات سرقت يوم سوز شوط لساعات سب شيء يوم ناب بريتوريا من خدوا لساعات أنا نسألك أنا في الساعة كلير زغمتنا ينقر له مفارس كي نقورهم ولا أنا إرترا سرايته يوصع زي البوزيشن تحيزه فيدرال منقصدي مفارس ينقوره تخص طرح دون بلو الخونة هذه الفترة زبل مرقص حيزنا عنا خيرنا دحار كل نقر مستعامة مجلس كحدات كم نورمالي وتوقزيرو كم نور كم يقرهم منقص تفرس منقص تيخون إدخون هاوي زبل نيرو تنايم جمرة عسرت معلتي زخفر نايم سواتنا تبقى يفلتين ناي وتادر مرحته بزو قداي زلون كلاريتي فلتي الحار خلنتات بستعمه بس باخوينو قلزل الجهرامه يسان كم بزحتيهم تزنوروا رونتات بدم يفلتيهم سان جغننت كيمسلكا سان زخونه يكون ناي كوميتمنت شجر كيمسلكا افتو شعوت بوليتيكال ليدرشيب اتيوز نبرك الكفصم سلازي على حدا غزي كن بطعم زحزنني اوانا سبصحه الحرنا تبره لا مصيته زي خوينو دارغا زنبر سراح بطعم زسكفي ስለዚህ ናይ መንግስት በጀት ውን ህምድሌት ክትእዝዘሉ ዘዋታት ብናይ መንግስት በጀት ኣኺባ ፀዊዕኻ መንግስቲ ዘይፈልጦ መንግስቲ ዘሕለፎም መደባት ሕወሓት ዘይፈልጦም እዮም ዝብል መድረኻት እዮም ዝካየዱ ነይሮም ኣብቶም መድረኻት እቲ ዝበልኩካ ፅሑፍ ተዓዲሉን ስለ ዝነበረ ካብ ላዕሊ እስካዕ ታሕቲ ተሰሪሕሉን ስለ ዝነበረ ስምና ተፀርሐ ነገረካ ኣለዎ እዚ ኣብ ግንቦት ከባቢ ዝተገበረ ኣኺባታት ናይ ካድረታት ገለ ዝበሃል ኣኺባታት بقلز شعوتنا يدسوان هلنا أقسم زي ما حضرها حمرات ولا الخات فايد معناتهم أقسم أنا زي فلت أخي وايس وعلو ما جو أنا زي فلت أخي وايس وعلو من قستي زدية وسوات زتقولهم يوم زي الملك تحنفل أخيواتات كبر so essentially كابل على زور زخونة يخم مدب تقبلنا تقولون إحنا مجاويت تشعنت I think مرت أجرنا immediately دولا بمسؤول مسلاني
الحرس فيدرال منقستي ركبات سلازدلي تشغغرون هاد 10 معلت ناي سلطنات ناي مقرراو سبحان مدرخ نيرنا ابز خدنالو ودي سبب خدنالو ساعات اوريدي ببيت صحفه وحات ሙሉ ጽሑፍ ተጻሒፉ ናብ ኣባላት ወርድ ተገይሩ ንጌታቸው ቮት ገይሮም ዝባሉ ኩሎም ማእከላይ ኮሚቴ ኣባላት በስምና ተጸርሑ ባንዳታት እዮም ክሕዶም እዮም ገለ ዝብል ብጣዕሚ ኩሎም ዓይነት ጸርፍታት ኩሎም ዓይነት ጸልመታት ዘካተተ ጽሑፍ ተዘርጊሑ እዩ ሓረብ ዝተገበረ ምጽራይ ዝመስል እውን ብግልጺ ኣትሊስት ሽዑና የቤት ጽሕፈት ሓላፊ ዝነበረ ሰውን مس خالوت خوينو بستوادد መንገድ ከም ዝሰርحሉ ሕዝስ ንሕና ምስ ህግደፍ ኮይና ንኣብይ ነውድቕ ማለት ተጋሩን ኤርትራውያንን ከና ሰውን ወዳዩ ማለት እዩ በኻሊ ቋንቋ ምስ ኣብይ ኣሕመድ ኮይና ኒ ህግደፍ ነውድቕ ማለት ትግራይን ኤርትራን ናይ ጦርነት ኣው ድማ ጌርና ጥፊና ተጋሩን ኤርትራውያን ነጥፋ እዩ ማለት እዩ ከመይ ጌርና ኢና እዚ ክንቅበል ዋ ናበይና ንወስዶ ዘለና ምክንያቱ ዝሓትት ዘሎ ናይ ጾሮና ሕቶ እውን ኣይኮነን ዘለዎ زحتت زلو نايك أي بحر حتى إذا حتت زلو سلازي أي بحرنا أبي أحمد يسمو الكتب زح الساعات نحنا زلنا أنتوني إيسوس قدما يوعل لنا مسوس أسرنا يو بسرو وانتو وعل نسون غيفت سمكو يخم زي معين أجندة حيز زمت زلو كاو نمتا إيو ناي أبي منقصص أبس مرا خيدوس سرعتك أيروس نتقارو ربح بفتسوم تساقع إلو نبال سرعتك أيرو نبال سلازي نسو زدوليو لعلي إساياس أفوركي انت غيلو كاغلغل زغل حالي قمت تግራይ እንታይ ትርባሕ ሕዚ ትግራይ ኩናት ምኽፋት ምስ ኤርትራ ምስ ኣብይ ኮንካ ቲ ኣብይ ንኤርትራ ሒዙ ዝመጾ ምድጋሚ ስለዚ ዘንደል ካልኣይ ንሕና ሕዚ ቀዳማይ ሕቶና ምዕራብ ትግራይ መመላስ እዩ ፕሪቶሪያ ውዕል ምፍጻም በረስ መራ ዘሎ መንግስት ምቕያር ይኮነ ሶ ታበስመራ كتكوسنا يقولون ناس مرة خم تكوس يبلنا نبلاسي مريت كاتمنتي كازلخاكو تمالي أبس مرة زلو من قصدي أنا تايب لك الله مثلا أبلع لك تعب سلاز فتصم أنا كنقرأكي أبي أحمد بتعمي ما يزوي بتعم حرقين يوم خانو زري تقولين هذا نقل جرس وعلي لقايتي أي تفقسه وعلي بريتوريا عدل فتير لنا له تاي فتير له ناس سلالفة له تموتي له هاي تقني سمر له صبو حزب مسارات وجيجا خونز غير مس إرترا خوينا أدمت مس إرترا خوينا نأبي أحمد نوجع هذا أجندة إيش مس إرترا خوينا سلام نفتر جد وا سوق حممي ولول ويلك تتخيلوا سي هو سلام نفتر كاوقت سينا دحرت سلام دما وعلى بريتوريا مستودلنا نايس من إنت الجيروس كأي تجبرنا وزبلنا أتو حزت مسرتها وخوين زني رأيت لك مسيلك مس فيدرال منقسي حبيرة خسرحية كتب الكلها جونوسايد فتسمى كمنقس وين كان ما أنا ندخل نقرأ مس فيدرال منقس ما يدور لله أنا تبلك له مس فيدرال منقس حبيرة خسرحية مس إرترا سلام كجبرية ستعيز وقت أكله بدي سلازي اليوم زي مسألة سراح السرح زرد نقميس أم فتحان إذا زنكاس حيل سلازي إلا بير بلك له إرترا خم هاجر سلام مفتارسي كبان عصوان مقناسي بخالي وانقها سلازي او زغونو عالمس امونغو جابانن امريكان زنبر بناي كلا يكونات علمكو امريكاويان او دال جاباناويان زفصمو اتوميك بومب توكسوم كل تخدمات تطفيهم وا حزقن جابانن امريكان كسر حيبلن كواغايو زلو مو حزسي زلو عدلات سان متقامنا سلام نخفتر سان مسرحنا عنيني نابلنا اتوم توايسون زنور حيلتات تاكيو تاجمرنا يا خنجرسان تيلو ناس ما من ياخذ بالتا دخمت بدي سلامسي تقامي ايو طرا يكونن هلونا ونيو اسكنا امنت قدم خلت شحن عسرتن ናይ ኤርትራ ጉዳይ በዝኾነ ፖለቲካዊ መንገዲ ተፈቲሑ እንተ ዝኸውን ነይሩ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ አንጻር ትግራይ ዝነበረ ሓይሊ ዝተሰለፈ ተዘይኸውን ነይሩ ኣብይ ኣሕመድ
ናብ ኩናት ካኣትወሉ ዝኽእል ዕድል ነይሩ ዶ ዋላ ባህጊ ከጥፍእክ ባህጊ እናሃለወስ ኣኻኣለው ነይሩዎ ዶ ኣብይ ኣሕመድ እኮ ናብዚ ኩናት እዙይ ንኽኣቱ ኣብ ኤርትራ ዘሎ ሓይሊ ኣብ ኣምሓራ ተፈጢሩ ዘሎ ተረኽን ሓይልን ሓገድ ኣብ ኢትዮጵያውያን ዝተፈጠረ ናይ 27 ዓመት ዓርሱ ዝኻኣለ ናይ ፖለቲካ ተረኽብ ልዕል ተጋሩ ጽላት እዚ መሰረት ገይሩ እንዲመጽእ ፍሲስዎ ሓቀይ ዲ هو مدراون تحركين كاسي بوليتيكا مجمرة أي سرحان أي بهل مسجد في سرحان مالت هاي مالت دخون مخان تخلق لك مسجد في واقع يا مالتيو وا ما حسسي عاوز زوبا سي تايكون إني مسلكي أي سرحان زول وسانة توصل سيعوز مزخويناتي تبرك السوء عويزني كاود ما إيرتراسي حدا حقريو أبي أنت فلت لا وعديو سو مزرعة يكأل تغاي لوسي ناي هجدفن ناي حوحتن ناي 3 عمتن ناي 17 عمتن تمرت مسبوزو حفالا لايو مسبولو سحتتاتو بزقرم ملكعو إثيوبيا فيدرالية ديمقراطية منامن ريبابليك تبال عدن نخت مسرت ناي فيدريشن سرعات نختكل ناي تقالسي وتسعيد ايو ሻርቅበት እልማቸውን ጣሉት ጠፋባቸው ድንገት ነው የጣሉት ድንገት እያወሩ ነበር በመሃል ጠፋባቸው ጣሉት ጭንቅላታቸውን ያዙ አዘኑ ድንገት ስላዩት ነው ድንገት የጠፋባቸው እንግዲህ ቆረጥ ልክ ብለሃል አመሰግናለሁ ምንም አይደል የታደሉት ሀገሮች እኮ ህልም ያዋጡና የፈለከውን ህልም ትኖራለህ የኛ አስተዳዳሪዎች እኮ የገዛ ህልማቸውን ህልምህ ነው ብለው የሚያሳዩ ናቸው አንተ ይሄ ሰው ጥሩ ያወራ የለም እንዴ ይናገራል እውነት ነው ይናገራል ታዲያስ ሻይ ኮረንት የምጠጣው ነገሩ ገብቶኝ ነው ለዚህ የምጠጣው አያልቄ ህልም ጥላል አሉኝ እና ገረመ አይ መተኛት ገርቦኝ ነው እኔ ግን ምፈራው ሌላ ሰው አንስቶት እኔ ካላስተዳደርኩበት እንዳይል ነው የማይመለከትን አትቀባት ቶሎ ጠጣን ነውጣ አይደል አልቄ ለምን ይወጣል ተው እንጂ እንዴ የሚጠቅመን ነገር እኮ ነው እያወራ ያለው ቁም እና ዳምጠው እንጂ እሱ ለአንተ ነው የሚጠቅመው እናንተ ተነጋገሩ ተግባቡ እኔ ህልም ጥፍር እሺ ይህ ካፌ አንድ ህልም የሌለው ለምንድን ነው ታውቃላችሁ አንድ ላይ ስለማንተኛ እሱማ አብረንም ስለማንኖር ነው እሱ እንዲሆና አንድ ጥያቄ ልጠይቅህ እሺ ጠይቅ ይህ ካፌ ስንት ገልገል አለ አምስት እኮ ነው የምላችሁ አራት ነው አምስት ነው እንደዚህ አራት ነው ይሄን ነው የምላችሁ በካፌው የጋራ ተረክ እስካልተስማማን ድረስ መቼም ቢሆን አንድ ህልም አይኖርም አፈይ ቁርጥ ይበልል ምርመራ የት ሀገር ነው አስተዳዳሪ የት ሀገር የተደረገ ማይታወቅ አስተዳደር ሰው በበንዲ በመቆማችን ነው የሚታየው የለንም እኔ አሁን ያው ሰው ሆኜ እወጣለሁ ከቤት በቤቴ እንደገባ ደፍ ወይ ደፋብኛል እነሳለሁ ሰው መስዬ እመጣለሁ በቃ እውላለሁ እወጣለሁ ደፍ በቤቴ እንደገባ ወይ ደፋብኛል እመጣለሁ እነሳለሁ እመጣለሁ በቃ እንደገና እወጣለሁ ደፍ ወይ ደፋብኛል እመጣለሁ ቤት ገባ ኑሯችን ምን ይሄ ነው ኑሮዬ ነው ምን አሁን የሚያስቀና ወንበር የሚያስቀና ይመስላል ይሄው ነው ኑሮዬ እኔ በጣም ብዙ አስተዳዳሪ አይቻለሁ እኔ እርስዎንም በብዙ ዘመን ሲያስተዳድሩ አይቻለሁ ምንድነው አስተዳዳሪ ይመርመር ማለት አስተዳዳሪ ይመርመር እንኳን ቢባል በተወካይ በኩል ነው የሚመረመር እንዴት ማለት ለምሳሌ አሁን እርስዎ መመርመር ካስፈልገው እኔ እጀ መረመርልዎታለሁ ጋሻ ቅበት
ዶክተሩ አሁን የእርሶ ተራ ነው ይምጡ እያለ መጣ ይመጣል። ለምንድን ነው አንተ የምትመጣው? የማይመጣ ተወካይ ይመጣ እንደ መስለኔ እኮ ነው። በጋሽ ታለ መጠየቅ ይሄ በአስተዳደር የነበር ያለ ነው። መስለኔ ማለት መስለ እኔን መሳይ በሁሉም እኔን መሳይ እንደማለት ነው። እንደ ንጉሱ ያጎንብሷል ያገሬ ሰው። ቋንታ ምን ቤት ነው ለሳቸው የምትመረመረው? ደማችን አቀላሉ አንድ አይነት እኔ መረመርላችሁ። ታው ግን ሱዳን ስርዓትን ያዝ። ለማንኛውም አልነገረችኝም እንዳይሉ ቆይ አብራችሁ ትሄዳላችሁ። ናሙና ማነው ሱዳን ሄዳ አብረሄድ ልክ ያለው ናሙና በቃ አክቲቪስት ምን አስፈራ? ለምን አንተ አትሄድም? ናሙና ላኩ አታውቅም እንዴ? ናሙናው ነው ይታረደ ምን ያደርግልኛል?